من كنا يد وحده، عيد العيد وعيمية التفكير لنا، واحنا مستقبلين عيد ومستقبلين القايد بكل ورود وبكل لطافة. احنا مستعدات نمشي، نطلع وين ما يريدونا نطلع بعيد القايد، واحنا مستعدين نروح عيد القايد واحنا نمشي عيد. محتفلين على هذا العيد، ويعني ننتظر العيد هذا على حر من الجمر للكل، النساء العربيات واليزيديات والكرديات والكل هذا العيد، وان شاء الله بعون الله عليه، لان هو انطانا الحرية وانطانا الامان وعايشين من وراهم، هم عايشين عقليا وعايشين فكريا. هذا من وراء منو؟ فكر القائد عبد الله اوجلان. ولا ما فكرة القائد فالفلسفة مالت القائد، احنا ما وصلنا للمراحل هذه. ونشكر القائد على مجتمعنا هذا، خليناه نجتمع ايد وحده وقلب واحد وفكر واحد، وكلها ترجع هاي من فكرة القائد.